ايتري لئي آ اسان جي. ڇا ابا ابا بل هن کان وٺ نه، مان ڏيان جي هر هر منهنجو ڪنڌ کڙڪائيندو اچي. ها تون يار تون ته تنگ ڪري ڇڏيو آ. سمجهين نه مير، ائين دعا کپي توجي. ائين گهر جو جڏهن مان دروازو کوليندو آهيان نه، يقين ڪرين منهنجي زال ڏسي ائين ڇرڪ ڀريندي آ. ائين رئو منٽ ۾ ائين ڍڪي مٿي تي ويهي رهندي آ. ايترو گهر ۾ منهنجو داٻو آ، ايتري منهنجي عزت آ. سمجهين نه، ائين کٽ تي ويهان مس ائين زور ڏيڻ شروع ٿي وڃي، پاڻي اڳيان ڀري اچي ماني پڇا ڪري، ڏينهن رات منهنجي خدمت ڪندي آ. هڪڙي ڏينهن ڪٽيومانس جا. بس ائين ٿورڙي غلطي ڪيم، منهنجا مهمان آيا هيا، مان چيومانس ته برياني الڳ پچائجانء، ڀاڄي الڳ پچائجانء، هن وري مڪس ڪري برياني ٺاهي. بس پوء اچي جو وتو مانس ڀا. ائين ڪٽيومانس، مجال آ جو مان سان ڳالهائي، جو مان کي دڙڪو ڏي يا مان کي وردي ڏي، ائين ڄنگهه چيري ڇڏيانس. يار چپ ڪري. ها ڊڄي ته هوندس نه، هو ڳالهه حقي ڪري ٿو نه. ايتري لئي آ اسان جي. ڇا ابا بل هن کان وٺ نه، مان ڏيان جي هر هر منهنجو ڪنڌ کڙڪائيندو اچي. ها تون يار تون ته تنگ ڪري ڇڏيو آ. هيڏي پويان هيڏي مر. اها عزئي واري ڏينهن مان توکي ڪوئيندس. نڀاڳا ٻار کي خرچي نه ڏني ٿي، گهر ۾ اٽو نه آهي، کائڻ پيئڻ جي لاء سودو ڪونهي، چڱا ٿلها تون وري مان کي اتي ڇڏي ائين هليو آيو آهين. مان عورت ڪاڏي وڃان، ڪنهن جي در تي وڃي پنان. ذليل ڪنا ايڏيون شاپر وڌائي وري هوٽلن تي ٿو ٽاڙون هڻي مان ائين اوهين ذليل ڪيو آ تنهنجي پيء مان کي مان ته تباهه ۽ خوار ٿي وئي آ خوار ٿي وئي آ هتي وري هوٽلن تي دانهون ٽاڙون ٿو ايڏيون ٽاڙون ٿو هڻي مان هيئن ڪان هونئن ڪان ابي ارشد ته مون کي هن ٿلهي کي ڏئي ڦاسائي ڇڏيو آ. تنهنجو پيء نبو به ڪڏهن ائين ميل ڪڪڙن جا ڪڏهن هوٽلن تي ڪچهريون ڪندو آ، مان ته شرم اچي ٿو ته ٻڏي مر تون به. ٻوڙي گهر هل، گهر هل هتي هوٽل تي آئي آهين. اهي ڇا جا تنهنجا لائن ٿي نه تنهنجا ڪم تون وٺي آئين ماء کي هيڏي. نه تو خرچ جا پئسا ڏي سودو وٺڻ آئي آهيان سودو. ها ڏيانو ٿو ڏيان. هن کي چيم وڃ وٺي آ پئسا پنهنجي پيء کان هي وري هيئن چپو هڻي. پئسا نه پيو ڏي. پئسا نه پيو ڏي خامخواه مون کي سهڻي سيٺي کي هوٽل تي گهرايو. هيڏي سو جي سبزي وتي وڃ گهر ٻوڙي هوٽل تي نه ايندي ڪري. سو ۾ ڇا ٿيندو تان تنهنجو مليان سو ۾ ڇا ٿيندو. ڏس مڙي ٻٽ. 500 روپيا ڏي 500 اڳي به اهو ارشد جيڪو آ اهو مان کي سودو نه پيو ڏي. هل 50 ٻيو ٿي گيهه وٺ وڃي هل. اي بس گيهه. هوٽل تي نه ايندي ڪر ٻوڙي گهڻا دفعا توکي روڪيو آ. هي سائين پيار آ اسان جو اصل عشق جي شادي هئي نه ان جي ڪري هجائي تڙي آ باقي سائين مجال ناهي آ. جلدي اچانء گهر. ها اچان ٿو. اڳي به اهو ڪالو آيو در کڙڪائي پيو هر هر ان جي اکيون ئي ٻلن وانگي تڪي پيو جلدي اچانء گهر. ها. هل. واه سائين واه واه جو داٻو آ سائين تو جو خدا جو قسم هيڏي. ٺيڪ آ چانهه جو بل مان ڏيانس وڌو ها. نه نه بل جو خير آ پر ڳالهه کي ڦيرائي نه. ڪيئن؟ پنهنجي باڊي ڏس عضبا ڏس شاپر ڏس خسيس زال نٿو سنڀاري سگهي. اڙي هجائي ٿي آ. اڳلو گهڻو آ هوٽل واري بل سڄو مان ٿو ڏيانس. ناهي اسان ڏي بل پر هي شڪي ته ٿي پئي ٻڏي مر بل. ڳالهه کي ٿورو سمجهه نه ٿورو سمجهه نه ڳالهه کي. نه ڊراڙ ڪيئن گنگا ڏسندو. هاڻي ته اها ئي تت تت ڪري وئي. ٺيڪ آ مان پوء هلان ٿو ها وري سڀاڻي گڏون ها. ها اسان کي بس آ تنهنجي آڙ ۾ اڄ ته رام ٿي ويو ٻئي ته ڪڏهن تو تي به اسان کي به ڪئي ويندي. ٻڌ ته الاء ٿو جو هي پهرين پوان ٿو وري ان کي نه ٻڌائجو مڇو کي ۽ بودو کي نه ٻڌائجو. نه نه ان کي نه ٻڌائينداسين اهو پاڻ تنهنجا لڇڻ ڏسندا. تان ڏٺو آ نه بس ٻئي ڪنهن کي نه ڏسيو هيٺ ڏس. هي هيٺ ڏس هيٺ ڏس ڦوڪا هيٺ ڏس. ٻي چانهه به پيئائيندومانء. ڇڏي ته هن جا پاڻ ئي پولا پڌرا ٿيندا وري ٻي هوٽل تي به ويندس. ها هن جي ته اها ئي داٻو هوندو آهي نه گهر ۾. توهان سان بيهڻ ئي صحيح ناهي. پهرين پوان ٿو مڙو نه ته ياري آ. مان هن کي چوان ٿو ته ڪنهن سان ڳالهه نه ڪر. ها نه ڪجان پوان سمجهائيس هيڏي ڏس ٺيڪ آ. نه ڪندو نه ڪندو. خدا جي ڪا مار پيس شاپر ڏسيس. يار هيڏي ٻي ڳالهه ڇڏ مائي ڀلي ٿس. اکيون هڻيس پيو. شڪي ٿي شڪي ٿي يار جي زال آ ڪهڙي به آهي پوء به دوست جي گهر واري آ. ها پر اسان ائين چئون ٿا معنيٰ ڀلي نڀاڳي کي ملي آ سنڀاري نٿو سگهي. ها ها سڄي ڏينهن هي هي ڪار ٿا چون. ها اچ هلون اسان پنهنجي انڌي ڪهاڻي ڏسون. ها ٻيو ڇا ڪيون. تون نه ڪئي آ؟ نه. ڪرايائين شادي؟ ها هل ٺيڪ آ پوء ڏسان ٿو ان کير کي چوان ٿو ان مائي جهڙي ڪا ڏسي ڳولهي. ها اهڙي هجي نه. تازي مڇي آ مڇي تازي مڇي 200 روپيا ڪلو 200 روپيا ڪلو هلي اچو تازي تازي مڇي واه مڇي واه واه مڇي واه 200 روپيا ڪلو 200 روپيا ڪلو مڇي تازي مڇي. ادا تازي مڇي اٿئي بهترين مڇي. تازي آ؟ بلڪل تازي آ بلڪل تازي آ. لڳي ته نٿي يار هي پيٽ ڏسين ٿو هي خالي ٿي ويو اٿس. بابا پيٽ خالي ٿي ويو اٿس. ها نه بک تي آ ڇا؟ اڙي بک تي ڪيئن آهي مڇي تازي مڇي آ 200 رپيا ڪلو موراکو ٿي موراکو ڏس. نه ڪجهه کارائيس ته سهي نه غريب کي پيٽ ۾ ڪجهه ئي ڪونهي خدا جي ڪا مار پوي هاڻي بي زبانو سردار هن کي ڪجهه کارائي نه ڪو داڻو ڪو لوسڻ. اڙي ته ڳالهه ٻڌ هي اسان ماري آ مرڻ کان پوء هي پاڻ مري وئي آ ڄاري سان هي جيڪي پاڻي کان ٻاهر ڪڍ مڇي جيڪي آ مري ويندي آ. نه ڄاري سان مري لٺ سان نه. هڪ ڳالهه ٻڌ مڇي وٺڻ آيو آهيان يا هتي ڪروڌ ڪرڻ تون ڇو ائين مان کي تنگ ٿو ڪرين. مان کي مڇي کپي هي ننڍڙي ڇو آندي ٿي هيڏي ڏس هي ڇا آهي. بابا هي جيڪي آ 80 رپيا ڪلو هي 200 رپيا ڪلو هي جيڪا پاء وزن آهن جو پاء وزن 200 رپيا ڪلو. ڪاٿو ماري آهي ماما؟ بابا هاڻي اهو به توکي مان ٻڌايان. خبر پين هڪڙا وري ڪنو هو ناهي تلاء جنهن ۾ نيڪالن جو پاڻي آ اتو ماري ٿا اچن. اڙي هي خبر اٿئي مٺي پاڻي جي آ مٺي پاڻي جي چريا. گهڻي کنڊ وڌي اٿي پاڻي ۾؟ اڙي آسريلا نه نه ڳڙ وڌومانس ڳڙ. ڳڙ واري نه هلا کنڊ واري کنڊ واري. بابا هي درياء جي پاڻي جي مڇي آ مٺي پاڻي جي ڪوڙي پاڻي جي ناهي وٺندي يا نه وٺندي؟ نه درياء ۾ جيڪي واڳون هوندا آهن صفا تنهنجي ماڻهو هوندا آهن. ها بلڪل بلڪل واهه جو سڃاتئي واهه جو سڃا جيڪي درياء ۾ واڳون هوندا آهن منهنجي مانڊري هوندا آهن جيڪي جيڪي درياء کان ڪمي ٻاهر نڪرندي آهي اها تنهنجي مانڊري هوندي آهي. نه نه ڳالهه ته ٻڌ تون ڀلا مڇي وٺندين يا مان کي چڙائيندين؟ نه ننڍڙي آ نه هيڏو هيڏو ڏٻرو ته هجي نه ماما. اڙي ڳالهه منهنجي ٻڌ اها کپي وئي کپي وئي هاڻ ڇڏ مڇي تازي مڇي وڃ بابا وڃ پنهنجو نه وٺندم. وٺندو ته وٺ نه نه پٽيل. وڏي هجي نه هي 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 ننڍڙي آ هي هڪڙو گرهو ٿيندو. هي ترڻ ۾ ڀلي آ ترڻ ۾ ڀلي آ هي 80 رپيا ڪلو. ماما تر اصل ۾ ڊاڪٽر نه ڪئي آ ڪامڻ هل ها. ها ڪامڻ اٿئي. ها چي ٻوڙ کاء پر ائين وڏو وڏو ڏنڀرو هجي. منهنجي ڳالهه ٻڌ ڀلا مڇي گرم ناهي ڇا؟ مڇي گرم ته آهي، ٻوڙ جڏهن ٿيندو نه پوء وري ٺاري ٻوڙ کائيندم نه. ادا هاڻ منهنجي ڳالهه ٻڌ هاڻ مون کي تنگ نه ڪر، مون کي پريشان نه ڪر، هي باقي وڃي ٽي چار ڪلو پتي آ. بابا مان هٿ ٿو ٻڌان هاڻي ته ٽر ٽر. گهڻي ڪلو آ؟ هي جيڪي 200 رپيا ڪلو 80 رپيا ڪلو. ڪجهه رعايت ڪر الا. اڇا هاڻي وري رعايت ڪر. هونء به چيم ننڍڙي مڇي آ. هڪ ڳالهه ٻڌ ڀلا تون سڃو آن ڇا؟ نه ڇو پئسا آهن هيٺ آهن. ڪاٿي آهن؟ هيٺ آهن. هي ڪڏهن ته هيٺ آهن هيٺ آهن. هاڻي 120 ڪلو هي ڏي. ها 120 هي خبر ٿي هي 200 رپيا ڪلو 170 رپئي نور مٺي جو ته پاڻ کي ملي 30 رپيا ته مان ڪلي تي ڪمايان نه. نه درياء ڪاٿي آهي هتي اسان جي علائقي ۾ ويجهو ته درياء ڪونهي تون ڪاٿو هسڪاري ڪوڙ ٿو هڻين. بابا درياهه جو پاڻي جيڪو هوندو آهي واٽر واٽر پوندو آهي کامي ۾ اتو جيڪو ته ماري به آهي ڄاري سان ائين پڪڙبي آهي وري ڄاري کان وري ٻاهر نڪرندي آهي وري ڪلاڪ کان پوء جيڪو مري ويندي آهي پوء ٿيندي آهي تنهنجي مهانڊي اها مڇي اٿئي. کامي جي ته معنيٰ پڪ چوري جي آهي نه اڇي ڏاڙهي سان چوري ڪري ته شڪ ئي نٿو ٿئي. اڙي مان پئسن تي ورتي آهي پئسن تي. ڪاٿي ٿي پئسا؟ ڪاٿي ٿي؟ اڙي وڃ هاڻي وڃ چٻرا وڃ هاڻي وڃ. نه هونء ٿورو رعايت ڪر الا، مهمان به اچڻا آهن منهنجا. هاڻي رعايت ڪر. ها تور تور تور. هل ڳالهه ٻڌ، 180 رپيا ڪلو آ ڏي. 150 وٺ، 150 ابو ناهي، 150. اڙي 170 ۾ نور مٺي جو ڪلام پاڻ کي. تور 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 ڀا تور تور. صفا دلي. گهڻو هجي ڪلو هجي نه؟ ها ڪلو هجي. سٺا سٺا هجي ته وڏا وڏا. وڏا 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 وڏا. حاضر حاضر حاضر. ۽ وٽ جو نامونو تنهنجو نامونو هڪ ئي آ. نه نه منهنجو من ائين نه ڳالهاء نه هيڏي هيڏي. ائين ته اي ٻي وجهوس هي الائي ڪهڙو هي دٻلي وانگي ٻوٿ اٿس. نه نه ٻي ڪا سهڻي وجهيس نه. اي تنهنجي مهانڊي کان به ڀلي مڇي آ پر تون. اي اي اي. اها اها. تور صحيح ڪري مردي قبر ۾ ويندي. نه نه اسان بيماني نه ڪندا آهيون. ها. ۽ هڪڙي پوندسي اڃا. اي ننڍي پوندس ننڍي. ڇا ٿي؟ مٿي آهي ڏس هي. ڪلو ڪنهن وتو ئي نٿي نه پريشان ٿي ويو هر ڪو وٺندو ٿي 20 30 جي پهريون ئي گراهڪ مان آهيان. اڙي ها ڪلو ڪي نه ته ٿي اسان مير بر ئي نه آهيون. اسان وري ڳالهه ته بيماني ڪندا ئي نه آهيون. ڪي ڪي بيماني ڪندا آهن مان نه ڪندو آهيان. ها نه؟ ها ها. ها شڪل مان ئي تون سري لڳي ٿو. ۽ پنهنجون مڇون ڏٺيون سين ڄڻ پيٽي ۾ 2 رپيا پيا آهن. ۽ ڪڏهن ڪڏهن مان گراهڪن سان ڀوڳ به ڪندو هيم. ها نه؟ سمجهيو؟ هونئن به منهنجي ڀوڳ تي لوسي لپاٽي دل ۾ ئي ناهي ڪندو. ها ماشاءالله تنهنجو نمونو اهڙو آهي جيئن ٻير مان نورڙو ٻير کائي. ها مان خوش ٿيم پئسا ڏي. آهي 150. صحيح آ. صحيح آ. ها نه؟ روز ايندين نه هتي؟ روز ايندم. الله. ها ها. يار گهڻي آ اسان پوري آ پوري اڃا اڌ پاء مٿي ٿي اڌ پاء مٿي ٿي. يار اسان آهيون ٻه زال مڙس بس اڌ ڪلو ڏي بس. اڙي بابا هي ڪلو آ ڪلو پوري اڌ ڪلو ايڏي ضرورت نه آهي نه. وڃ وڃ وڃ. نه ڇو اڌ ڪلو ڏي نه ماما. اڙي اڙي ڇا ڇا اڌ ڪلو گهڙي گهڙي تنهنجي لاء تورينداسين چٻرا. گهڙي آ نه مان چيو ٻه ترنديون هي اٺ آهن. اڙي پوء به هي ٻه جيڪو آ ته هاڻي کائو ٻه جيڪو آ رات جو ڊاڪٽر چوندا آهن صبح منجهند شام ها هي وري جيڪو آ ته هڪ ٻه کائجو منجهند جو ٻه وري رات جو ٺيڪ آ نه هاڻي وڃ وڃ. هل ٺيڪ آ. هل وڃ. هو ماما ٻوڙ ڀلو ٺهندو نه. اوهو اوهو. ماما ماما مان ڪئي آ عشق جي شادي منهنجي گهر واري کي پچائڻ نه ايندي آهي ٻوڙ تون گهرون پچرائي ڏي نه. اڙي واهه اڙي واهه مان ڪو هتو جو ويٺو آهيان هتي ويٺو آهيان 4-5 ڪلوميٽر منهنجو گهر پري آ. الله ها صحيح نه روڊ ته صحيح آ منٽ پوء ايندو هوندو. ها صحيح آ صحيح صحيح صحيح. ٺيڪ آ ماما. ڀلي ڀلي ڀلي. سڀاڻي به اچجانء. سڀاڻي به ايندس. ٺيڪ آ. ها سڀاڻي به اچجانء. اهڙي ڪنجوس گراهڪن کي مان منهن ڏسي ڪري اوڙي نموني سان تور ڪندو آهيان. ٽي پاء مڇي ڏنيمانس.